الرحمن الرحيم اللهم كن لوليك الحجت ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم مخرج دعاوان دی قبولیت واسطے بلند صلوات پڑھو دعا ہے مالک کون و مکان بانیانی مجلس دا پرخلوص اہتمام خرچ اخراجات نظر نیاز قبول فرماوے اللہ انہ ویڑیاں تے تا قیامت آباد تشاد فرماوے اور انہاں دے اتے کروڑا رحمت دا نزول فرماوے اور دوسرا سارے عزت والے مومنین دا پاکاں دے پاک دربار وچ ٹرایا مالک منظور تے مقبول فرماوے بس قصیدہ پڑھدا پڑھیے جناب قصیدہ جے قصیدے علی صلوات پڑھو ماشاءاللہ جی ماشاءاللہ اللہ تو نوستہ رکھے تے تھوڑے جی میل وڈیری بنوائے ہو چا اتھے کاپیاں تے پوری امنین ہاں تھوڑی جی اگلے سال وڈیو مولا رکھ لے اے ہاں او حسین ہے میرے قصیدے نو غور نال سننا ہے بالکل نواں قصیدہ زیرو میٹر قصیدہ ہاں او حسین ہے ہاں او حسین ہے نسل عمران دا زیب زین آؤ حسین صدقے سارے بولو لطف آیا ہے بول صاحب سبلا اس قصیدے دے پڑھن دا انہاں نال ڈھیر مینوں آپ نوں لطف آیا کدی کدی ایسی چیز ہوندی ہے جڑی لطف دے دیں گے اللہ تعالیٰ وسع رکھے ہن دوسرا ثانی پڑھنا ہے ایک پڑھ لیا دوسرا ثانی پڑھنا ہے بزرگ ایک اشارہ کر دے آئین میم تے این میم تو مراد محمد پاک تے این تو مراد ہاں او حسین اعلیٰ حسین اور مصباح الہدیٰ بھی ہے نبی
الہدا وے آئے نظر جن چہرے تو بیمار عین ہاں او حسین سبحان اللہ اللہ دونوں واسطے رکھے تھوڑا جہا جھکا رکھی کھلا پہلی بار پڑھتا پیا تہاڈی ماشاء اللہ محبت پوری ہے اللہ دونوں واسطے رکھے کون ہے حسین مت اے بھول کریں اگے تبر خیر منہ تو اگے گھوڑے ہوئے ہوتے ہیں جڑے آ گئے امام حسین تے یزید انہوں نے دو شہزادیاں دی جنگ آئی لکھ لعنت گھوڑے منہ والے تینوں اج تائی ونڈ ہی نہیں ہو سکی ہے بے اج تائی تینوں پتہ ہی نہ لگا اسے واسطے آسانی ہے مجلسہ چاہے کرو بندے دے بچے بنے کرو مجلسہ چاہن نال نکاح ٹوٹ دے نہیں نکاح پکے ہوندے مجلس وچ آسے تے تینوں فرق دا پتہ لگ سی او جڑا یزید ہے تے سانا مولا حسین او کون ہے تے کون سنے او فاسق فاجر شاہ تیرے ہے شاہ میرا سب تیرا سولے اونے با میں سنا ہے نے بادال کب بتولے صدقے صدقے سارے بولو بڑی مہربانی او فاسق فاجر شاہ تیرے ہے شاہ میرا صرف تیرا چھولے او دے با میں سونا ہے نے بادال کب بتولے اون دے گل خدا دلانت اے رسول دی امانت اے اون دے گل خدا دلانت اے رسول دے امانت جیڑا سخی لیلۃ القدر بی بی دا چین آو حسین سبحان اللہ بڑی مہربانی جناب اللہ تونوں وسع رکھے ترائے شامان جو ساڈے مولا دا ظہور ہویا ہویا اج چون لال ایں کرو ایں ہویا نا سائیں دا ظہور ہویا امام حسین علیہ السلام دا ظہور ہویا پتہ ہی ساڈیاں تا اوتھے روحاں ہیں نہیں ہیں مگر جڑا موقع تے او منظر بنیا ہے قسم امام حسین دیئے اج وی ہر غیرت مند کو پئی آدی قیشا پانے انج آئے شبیر جوینا دل ہویا قرآنے صدقے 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 بڑی مہربانی اج وی ہر غیرت مند کو پئی آدی تیشا بانے انج آئے شبیر جوینا دل ہویا قرآنے ایڈا نور حاجبین تے آگے ملک زمین تے ایڈا نور حاجبین تے آگے ملک زمین تے جینے ولادت تے لگ گئی ملکہ دلینے ہاں حسین سبحان اللہ بڑی مہربانی بڑی ویسی چلو جیو پہ اللہ تے امام حسین تونوں وسع رکھے اگلا شعر پڑھیے ہولو ہولو لگے جو کھلے آئے صفدر برا تے آخر موڑ جیلے ستویں اٹھویں قصیدے تو ہیں نا اس لئے میرا آج تو حافظ صاحب ہو ہیں میری مجھ نہ پچا دعا شیر پڑھ دا اللہ تو نوہ سر رکھے عزت دار حلال نوکرہ دیکھا شتن من ہو گئے سرور حیدر زہرا شبر چارج پنج تن ہو گئے
صدقے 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 اچھا بولو حیدری بڑی مہربانی جناب اللہ تے امام حسین تو بڑی مہربانی حافظ صاحب مہربانی اللہ دونوں واسطے رکھے جیو پہ شیر سن لے عزت گھر حلال نوکرا دیکھو چتن من ہو گئے سرور ہے در سہارا شبر چارن پنج تن ہو گئے اج لا الہ دی عید ہے اج مصطفیٰ دی عید ہے اج لا الہ دی عید ہے اج مصطفیٰ دی عید ہے سجیا جگو کل نبیاں دے شانور این ہاں حسین مہربانی اللہ تے امام حسین تو وسع رکھے جہن بڑائی کھڑے آئے کی بلا ماشاء اللہ اللہ تو وسع رکھے جی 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 سبحان اللہ یہ تو خوشیاں کا مہینہ ہوا اج رات تو خوشیاں ہی خوشیاں مومنہ دیا عید ہی کیوں جناب پچھلیوں کو پھرکو آ اللہ تونوں وسع رکھے او یار تو کیا انہاں نال مقابلے لے لیں جنہاں دیا شبیہیں ہی مشکل کشائن ہائے سارے بولو حیدری میں شیر پردا پیر حسین دی گل نہ کر جو لے دا ویک کمانے جین بافے ممکن نہیں اٹھے راج پریل دلا لے سارے بولو حیدری میں فطرول سی گل کھڑا کریں نا جیندی معافی ہائی کوئی نہیں تے ویکھ لے مولا دے جھولے دی کرم نوازی او جبرائیل نال اڑیا وجائی شیر پورا کردا پیر حسین دی گل نہ کر جو لے دا ویکھ کمالے جیندی معافی ممکن نہیں اٹھے یا جبرائیل دلا لے پھر فلک اتے گیا پتر سنو آکھنا پیا جدا پھر فلک اتے گیا پتر سنو آکھنا پیا کیتا جے میرے پرا تیرے حائد سین ہاں حسین سبحان اللہ اللہ تنو وسع رکھے اے جیڑا ہے در قرار دا قرار مشترکہ پڑھ دینے ہیں اترائی شعبان لائی اگلا چار دا پڑھنے نوی کسی دن نہ جی تے ہن پڑھ دیکھ لے آئے تو دمی تم علی نواز وی ہو کے پڑھ سکتے مگر ہونی ماشاءاللہ ٹھیک پڑی دے کیوں جی ٹھیک نہیں پڑی دے اے جیڑا ہے در قرار دا قرار سارے سن راج سرکار در دن گن درکار جیڑا ہے در قرار دا قرار سارے سن راج سرکار سارے سن راج سرکار جیڑا ہے در قرار دا سارے سنو راج درکارے
چار وچ تیرہ دا نکھار ہے انج لگدا ای بے مڑ ترہ تیرہ رجب بن گئی ہے مڑ علی آ گیا جندی چار وچ تیرہ دا نکھار ہے تھارے چڑھو گا دی سرکار ہے تھارے چڑھو گا دی سرکار ہے جن چار وچ تیرہ دا نکھار ہے کیا بیٹھے سن دے ہو میں تے تانوں قصیدہ کھڑا سنے نا پہلا شعر پڑھدا کافی اے گل تن چین واسطے آیا گل جگ تے حسین واسطے صدقے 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 اچا بولو حیدری بڑی مہربانی کافی اے گل تن چین واسطے آیا گل جگ تے حسین واسطے کافی اے گل تن چین واسطے آیا گل جگ تے حسین واسطے اس سجے آلیا دا مان آیا ہے سج کے وفاوا دا قران آیا ہے سارے بولو حیدری مہربان اچا بولو حیدری سارے بولو حیدری بڑی مہربانی جینا جھولا کیتا بھینا تیار سارے سنو گا دی سرکار سارے سنو گا دی پوری چورن ملکہ زنجبا اور مسجد نبوی مولا بیٹھے ہیں نماز پڑھ دے آکے مبارک دیتی سرکار بیٹھا نظر حسین سلطان بیرا حویلی چاہ گئے ہاشمی سارے خوشن حسنین خوشن جدہ ڈٹھا ہے نا مولا نے میری ساری اولاد ماشاءاللہ خوش حسنین بھجدے بھجدے آگے بابا بابا مبارک ہوئے ساڑی اممہ دا دعاوہ دا اثر آگئی ہے این کر کے مولا علی نے چاہیا عباس نوحان نال لایا بڑے بوسے دیتے ملکہ زنجبار مسکرا پئی یا علی مدد دے بعد آج تو انو خوش رٹھائے مولا فرمائن دن ویک تر سی پہلے اکاوت رخ سار جمزا میرے بنگ سارے بار بار جمزا اچھا بولو حیدری کلندر بڑی مہربانی مولا پہلے اکھے وقت رکھ چار جمزا میرے وقت چار بار بار جمزا پہلے اکھے وقت رکھ چار جمزا میرے وقت چار بار بار جمزا ایکو جی اجرا ایکو جی زمین چنگ سکا دمین دے اللہ دی زمین ایکو جی اجرا ایکو جی زمین مہربانی اللہ دونوں
وسع رکھے محنت ویکھنی ہے میں جلا آخری اس وچ میں ساریاں قبلہ ارشاد سن اے ساریاں قربانیاں دے ذکر کیتا ہے سائیں دا ظہور ہے ہاشمی تو خوش ہنی ہن او بھائی اے انہاں دی سواریاں ہی خوش ہنی خدا دی قسم ہے باقی جڑے غلام ہیں نا کمبر بوزر میں اے سارے اعتبار ہیں نہیں ہیں تے جڑے انہاں دے جانور لائے تو آگ سے کی میں خوش ہے میں تن سنا دینا آدم کا دل گیا وہ کابر آل کے اچھا دے نال کرو ایم چل کے صدقے اچھا بولو حیدری مولا دن رنگ لاوے آدم کا دل گیا وہ کابر آل کے اچھا دے نال کرو ایم چل کے آدم کا دل گیا وہ کابر راضی بیٹھ الحمدللہ رب العالمین مولا تو وسع رکھے امام حسین تو کہنا محتاج نہ کر تو انشاءاللہ وسو پہ بس میں بالکل مول صاحب قبلہ جڑے پڑھے تھے پہن اللہ انہاں دی زندگی دراز فرماوے او وینے مینوں نا حکم دے گئے میں بیر بیٹھے ہاں تے وہ پڑھ دی ہے تے جو انہاں آکھیا وہ پڑھ دے اے لجپالی مشہور ہے پیر حسین دی لجپالی مشہور ہے پیر حسین دی لجپالی مشہور ہے پیر حسین دی جو لکھواوے جو مٹواوے چل دی ہے تحریر حسین ایڈیاں عزتاں دا مالک حسین اللہ تواڈی ہائے قبول فرماوے جن دی جنت ذاتی جاگیر ہے یعنی توحید ممنون ہے میں حیران ہویا چاچا علی نواز کو پتا ہے میں جدہ جڑی گل میں اٹک جاوے نا میں پھر اس کی تلاش کروں میرے تو پہلے کسے ذاکر نہیں پڑیا ہر کوئی پڑھ چھوڑ دائی غریب حسین تو سا یاد آوے حسین غریب کدی کہیں خیال ہی نہیں کیتا جو حسین نو غریب کیوں آتا میں بڑی کوشش کیتی ہے میں گھر بہ کے ادھی دی راتی سوچے اس بادشاہ نو غریب کیوں آ دل میں نو یہ سمجھ آئیے اس واسطے حسین نو غریب آ دل دھی حسین دے حسین وانگ پہ کفن ہوئی ہے رسی اللہ ہے نسگی رسی اللہ ہی دفن ہوئے اللہ توڑی ہائے قبول فرماوے اللہ توڑی ہائے قبول فرماوے مولا توڑے بچے نمازی بناوے مولا توڑے بچے انو واجبات دی توفیق عطا فرما نکو برا میں تب پریشان ہو گیا نا بھئی یہ ہر کو یاد ہے غریب حسین کھول کے کیوں نہیں دسے نے جو ایڈا وڈا سردہ اور غریب کیوں ہیں وقت میں نو جو سمجھ آئیے دھی حسین دے حسین وانگو پہ کفن ہو رسیہ نہ ہے نسگی رسیہ نہ ہے دفن ہوئے گئے
چہرے لے گئی تصویر حسین دے صدقے صدقے نوکران نوکر مل صاحب کی بات نوکران ان دی رلے گئے قید رہنے گئے قید رلے گئے قید رہنے گئے مٹیا وچ رلے گئے ٹچرے اللہ نوکر تو دا لکھوا رکھو میں ہاں میں صدقے جاواں کیوں آدھن غریب حسین بھی حسین حسین وانگ پہ کفن ہوئے ہے رچیا لہے دچگیا رچیا دالے دفن ہوئے ہند دیلو لے گئے قید رہنے گئے ہند دیلو لے گئے قید رہنے گئے مٹیا وچھ رولے قبلہ صاحب پردے پہ ہیں مول صاحب قبلہ بڑا مستفید ہوئے کرو یار ایسے لوگوں کو لوں کیا کیا ہونا فضائل پڑے تو جڑا ہونا مسائب معصوماں دا پڑے میرا اپنا دل روندا بیٹھا ہے پھر انہاں حکم بھی دیتا ہے بھی یوں ہی پڑھنا ہے چلو میں اپنی ذاکری دے رنگ نال ذاکری دے رنگ سائی سائی راز زندہ آنے چو روندی آئی ٹردی روے آتے رو رو کیا کیا بابا بابا جنو سینے تے سمیدہ ہوئے آوے ایک تیرے قاتلہ دیا دیا تکی علاق ستی ہوئی ہے بابا آوے ایک میں سم نہیں سکتی میرا ایک انلی ڈکھ دے آئے جی بھلا ہوئی سینڈ راضی ہوئی آکیا بابا تھک گئی بابا میں نو قید کھا گئی ہے بابا اکبر دا واسطہ یا میں نو نال لیون ہے جیڑے مسائب دے جملے توہین نہ ہوئے نا تو تیری ہنج آ جاوے کوئی گناہ نہیں ہوتا زاکری جڑی روایت ہے وہ دو اڑھائی منٹ دا جملہ ہوندہ ہے اے زاکری دی محنت ہوندی ہے تاکہ مومن ڈھیر تو ڈھیر پرسا دے لو زندہ ان تو لے کے نا دربار سڑائے اس حرام زادے سجاہاں دے کون روندی ہے فرمایا کوئی ہک روندی ہے جہاں دا پتر مرائے یوں ماں روندی ہے جوانی نصیب ہو بسم اللہ جہاں پیو مرائی ہو دھی روندی ہے جہاں بھرا مرائی او بھین رون نہیں نہیں یہ جڑی بچی ہے نا بچی ایک کیوں رون دی فرمائے دن بابا جو نس مل دا تیری کیا لگ دی ہے فرمائے دن میری بھین ہائے اے چپ کر ویسی فرمائے دن اگر بابا مل لے تا چپ کر ویسی اگر میں حسین دا سر دے وہاں وط نہ روسی فرمائے دن نہ ہو سی ہائے میں کی تے کھڑا پڑ دا یار وطن تے کھڑا پڑ دا سیادہ دے آج دے بعد بسم اللہ نہ ہو سی نہ رو سی کڑیاں لے ہتھا تے بابے دا سر چاہ کے دربار چو بہر نکلیں نال محمد باکر بھی ہیں جڑے ویلے زندہ ان لے بوہتے آئیں باکر آدھے بابا تھوڑا دیا جھکا تھی میں دادے دا متھا چھوڑا سجا جھکا ہے دادے دی داڑی چمکیا دے دادا تیریاں بھیڑا دے ارمال شبیر دے لب کھل گئے نوالا یہ بچڑا چھوٹے سامنے اوکھا وقت نہیں بھاونا پی آئی کیوے پہی گزر دیا دے میری نبو ایسی تیری دھی معصوم رل گئی دادا تیری قبضہ میں ساری ساری رات سمجھی نہیں ہائے ہائے اندر آئے امارو باپ میری معصومہ کدھے گئی ہے بی بی آدھیاں تو دربار گیاں تیری بھین زندہ انہیں ٹرنا شروع کی روندی بھی آئی نکے نکے وینی کریں دی آئی میں آدھی رہی ہوں شالا خیر ہوئے اچانک سجاد جڑا نہ ممکن ہائیو ممکن ہو گئے بیمار آدھائیوں کی میں بی بی آدھیاں ٹر دی رہی روندی رہی ساریاں بی بی آئی روندیاں رہی ہیں وہ زندان دی دیوار نہ لگ کے بہ گئی
تو گواہ جدہ دا بابا کٹھا ستی نہیں آج پہلی وار بھامے کن ڈکھ دے رہے اس دیوار نا اللہ کے سام پہیے میں آلیاں نو آکھے مبارک ہوئی جے کو نیندر نائی آن دیوں سب پہیے علی دی دی تلیا ٹیکے اٹھیا دیے بھر جائی میں منت منی ہوئی جدہ میرے پھرا ہو دی دی کو نیندر آسی میں ساؤ رکھا اتنا وافل برسا اجا تیری پھپی نماز پہ پڑ دی آئی تیری بھیڑ دی آکھا مد رہی ہیں اٹھی کے زندہ آنج بھاج پہیے ہاتھ ودا کیا دیا ایک بار نماز تی منو نال رہی وار مینو کہا دکھا گئی اور میں تھک آباد رامے آباد رامے آباد رامے بڑی منظوری علی مجلس سے ماتم قبول ہوئی سینڈ راضی ہوئی ہن کی دے گئی بی بی آدھی اٹ دا سرانہ بنا کے اور ستی پئی جگاؤ جگاؤ چا جگاؤ سرانی ماہ بیٹھی معصوم ماں نے تادیاں میں میں نو موج کھا گئی آدھیاں میں اممہ کڑائی تا میں نو بابا مل سی اکھی کھول بابا مل لڑائی معصوم آدھی اکھا کھلیاں تا کٹیوں یا رکھو داڑی جکبر تے غازی دخو سجے دیاں ظلفہ کھپے کھپے دیا سجے لادا بابے دو بے دی رہی سجاؤ تے کو ہاتھ بن کیا دیئے باکر دا واسطے میں اٹھی نہیں سکتی میرے بابے دا سر میرے سینے تے رکھ چھوڑ سجاد بھیڑ دے ہاں تے بابے دا سر رکھے میں کیویں یزید دا وکیل بنا میں اکھ نال پڑی کھڑا حسین دی تھی ویڑ کی تا شام ہلڑ پہ گئی بابے دے لبا دے لب رکھ کیا دیئے کیویں سن سے کھڑ تیری تے بہ کے کھڑا خنجر جائے چلا آیا ہے جڑا نہیں روندا کیا بیٹھا کرے گا یار ماتم قبول ہوئی سہن راضی ہوئی پہلا وین کر کے پیا دیے کھڑ تیرے تے بہ کے خدا خنجر چلا آیا ہے کدی کدی میری اپنی کیفیت ہوئی نہیں ہے میں پڑھ نہیں سکتا میری مجبوری ہوئی نہیں ہے میں کوشش کریں نا میں ہک وین ہور کر دینا آئے منگ لائے غازی دا واسطہ منظوری دا ٹائم ہے بابا بابا اچھا میں مسجد جمکران اچھ بیٹھا ہم اتھے ایک ایرانی مول صاحب ذاکر ہن اوپر دے پین میں بڑا یاد ہے پہلے ایک مول صاحب پڑھے ہیں اتے ایران دے ذاکر ہن اس ویلے تو انہوں نے نام میں یاد آئی میں طلبہ تو پوچھے آئے انہوں یاد کو انہوں باہر آلو بڑے بڑے ذاکر ہیں قبلہ انہوں نے قسم مولا دی تھا یہ جملہ پڑے آئی چونکہ میں فارسی بول تھوڑی سکتا ہوں سمجھ میں انہوں میرا تو جگر پھٹ گیا یہ علی نواز میں مسجد فرش تھی اتنی ٹکرا ماری ہیں زوارہ میں پھت لیا پتہ ہے انہوں کیا فرمایا ہی انہوں فرمایا ہی دیر حال دیتے سے اچھے چھوٹی جڑی دھیوں لین چلو صبح تو آپ اندازہ لالویں اے کبیر اللہ تک لگا جاویں تے اس سے لے عشاء تو پچھے ہٹیں اگر دوے بال سامی جاویں تو چھوٹی دھی نہ سمسی بابے دی انتنا اور اچھ بیٹھی راسی تے جلے بابا آسی تے آباسی بابے دی جھولی چا باسی اللہ یار مولا رنگ لاوی آباسی جھولی عمر بابے دی داڑی تے ہاتھی پھیرین دی واتو دسین دی بابا میں نو آج اممہ مارے آئی بابا میں نو بھائی جھنک دیتی آئی بابا میں نو اس مارے آئی اس مارے آئی بڑا عرصہ گزر گیا آئی حسین دی دھی نو بابے نو ملے آئی بابے دے لب چم کیا دیئے وے میرا زخمی بابا کربلا تو شام تائیں نہ موقع ملے آئے نہ تنو حال سنا سکی بابا یارا محرم نو سواریاں بدل گئیاں تو انو نیزے مل گئے سانو بے پلاڑے اٹھ بابا بابا اے گل سننی ہے جڑی ایرانی ذاکر پڑھی آئی تے آج تک میرے جگارت محفوظ ہے میں اکثر نہیں پڑھتا جو میں آپ پڑھ نہیں سکتا مول صاحب خدا جان دائی
پہلے ستی پئی آئی وا ٹٹھی بیٹھی وت رو رو کے میٹیاں دیا بابا تینوں کیا سناوا انہ شامیاں دے ہاتھ بہو بھارن بابا میں جو یتیم ہیں جتھے انہاں دا دل لادائی میں گمرے میں چھڑا والا لگ ہائے ہائے بابا میں نو کہہ نہیں چھڑا بابا یہ جڑا بازار حمیدی ہے ہاں بابا چوکھا بازار ہے تو شام دے زوار بیٹھے ہو سو وچ اپنی مرضی نال ویندا پیو ہوے تے 10 منٹ بعد ویسے 7-8 منٹ دا بازار میں 10 منٹ کھلاں 10 منٹ بعد بازار مکھو پتہ حسین دی دھی بابے نو کی حال دتی بابا جنا 10 منٹ دا بازار ہے ساڈا 42 گھنٹہ لگ گیا حسین بابا بدماش دے رہے بازار چھوٹا ہے نالے بابا جڑے اگو کھڑے آئے نو رہ لین دے جڑے پچھو کھڑے آئے نو کھلن لین دے بابا اسے پالا اور تیریاں بھیڑا دے سر زخمی ہو گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ میں مکینا میں کیولا دے حکم تے اے مضمون شروع کر کھڑا 2-2.5 منٹ باقی پڑھنا جڑا حسین دی دھی آخری وین کیتا ہے نا بھائی آخری وین جنے بعد معصومہ مر گئی ہے حافظ صاحب جڑی آخری وین ہے نا سین دا او میں تن سنا دینا بابے دا متھا چومے اس وے بابا جدا کربلا ہوئی تنو شمر کٹھائی بابا تیری کل زندگی کتنی آئی حسین آدھا ہے 57 سال آدھی ہے یہ گل پوچھ دیا میں نو جواب دے وقت میں مر ونجن ہے حسین آدھا کیڑی گل آدھی ہے بابا 57 سال دنیا تے گزارے نی کدی سنے ہوئی 4 سال دی بچی تے سر دے وال سفید حسین آدھے نہیں معصوم آدھے میں ڈڑے کھوا 4 سال دی بڑھڑی میں بابا میری کمر جھک گئی ہے میرے سر دے وال سفید اس وین دے بعد حسین دی دھی دنیا تو ٹر گئی ساریاں بیویاں رونا شروع کیتا وین سنے بھائی محمد باقر آ گئے بابے دا دامن نہ پینے بابا بابا میری پھوپھی مر کوئی نہیں گئی آو ویکھو میری پھوپھی دے لب ہلدے پھیل سجاد بھین دے منہ نال کل لاوے دادی پئیے شمر آ نہ جاوے درد مار کو لکاوے جاہے قبر میرے دا نشان ویر وے مٹاوے جاہے آکھو ہائے معصومہ صدقے صدقے بھلا ہوئی ماتم قبول ہو آدھی پئیے شمر آ نہ جاوے درد مار کو لکاوے چاہے قبر گناہ گناہ ہوندا ہے گناہ دے نیڑے نہ جاوی گناہ گناہ ہوندا ہے معصوم کسے گناہ دی سفارش نہیں کیتی البتہ دو گناہ دا تیرے چوتھے امام نام چاہے فرمایا جڑا شیعہ شراب نہ پیوے جڑا شیعہ ہے او تاش نہ کھیڈے سہل پوچھے کیوں فرمایا جدا میری بہن مر گئی ہے میں 4 گھنٹے غسل واسطے پانی منگ دھریاں کمینا شراب پھائے نالے تاش کھیڈ دائی میں کیڑا غسل پڑھنا ہے میرے گھر علی گالے وطن دی گالے اٹھائی میں دعا پیا منگنا بس کڑیاں لے ہتھاں تے نا بھین دا میت چائس کڑیاں لے تھے ایسا تینو وین سنا ہوا تو گھر تائی رونا جامے زندہ ہونے چو باہر نکلے آئے باکر دا بابا کلا نائی نال باکر ہی رونا ہوں بین دا میاں تھتھا تے چھائی ہوں گلی دا موڑ بڑے میں گو شامی ہستے کھڑے آئے ایک بندے تنزان حکل ماری ہے کہتی آج تا رات ودھی ہوئی ہے ماری جھکی ہوئی ہتھا تے کیا چاہی ودے اللہ بار شہل گیا بھیر دے میاں تے مٹھا بار کیا دے اے غریب بے وطن ہے گئی پائی وطا 4 سال لگی رہی سو بھیر چاہی ودا لعنت اللہ علی القوم الظالمین سے عالم الذین ظالموا
ایمن کالبین کالبون محمد وال محمد واسطے پوری وشائی خرچ خرجات نظر نیاز قبول فرما اس ویڑے نو ہمیشہ آباد تشاد فرما کرونا رحمت دے نزول فرما میرا اللہ جناب سیدہ دا واسطے ایک مومنہ بیمار مولا نو شفا عطا فرما جتنے مومنین مریض ہیں مولا نو شفا عطا فرما مولانا لجتا صاحب دے بھائی غلام شبیر بیمار ہیں اس سین دے زخمی کنا دے واسطے میرا اللہ انہوں نے شفا عطا فرما جڑے مومنین دعاواں لے کے ہیں مولا انہوں نے دعاواں قبول فرما محمد عمران بیمار ہیں مولا انہوں نے شفا کامل و عاجل عطا فرما مولا صاحب دا سایہ قائم دائم فرما تواڈے بچیاں دی مولا مستقبل روشن فرما میرا اللہ محمد والے محمد دا واسطے مومن نو علی ولی اللہ پڑھن والے نو کسے دا محتاج نہ فرما اور بانیان نو مولا دن دگنی رات چگنی ترقی فرما رزق حلال وچ برکت فرما مال رزق وچ برکت فرما انہاں ویڑیاں نو خوشی نصیب ساڈی دعا قبول فرما دعا دے وارث دا ظہور اللہم صلی اللہ علیہ وسلم